سے دعا پڑے خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قبل ولی کل الحجت ابن الحسن صلی اللہ علیہ وسلم صلوات اللہ علیہ وآلہ وآلہ بیہادہ ساعت وفی کل ساعت من ساعت ایرے ونہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعائم حتی اس کے جمعہ وزکرتوں یا محمد وعلى محمد وعجل فرج على محمد یا قائم على محمد یا صاحب الاسر والزمان در کریم فی سبیل اللہ یا صاحب الاسر والزمان در کریم فی سبیل اللہ لما صلی علی محمد وعلى محمد درود بلند تلاوت قبولیت واسطے سارے صاحبان مل کے باز بولن صلاۃ پڑھو لا صلی علی محمد و آل محمد اپنے اپنے بچے دے بہترین مستقبل واسطے باز بولن صلاۃ نعرہ تکبیر اللہ اکبر ماشاءاللہ کافی تو زیادہ صاحبان اسلام تشریف فرما ہو اللہ بلند ذات ہے اونچی آواز نال اپنے مالک کی حقیقی قدم چھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت سب الحسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمن تلانت بے شمار دعا ہے اتنے صاحب حاضر ہو اللہ رب العزت سارے دی حاضری قبول فرما جتنے فاصلے سے چل گئے ہو اللہ رب العزت ہر قدم دادر عظیم عطا فرما دور تو نزدیک تو جتنے نیک حاجات گن کے آئے ہو اللہ اس مجلس دی عظمت دے صدقہ اس مجلس دی برکت دے صدقہ اللہ شرعی حاجات قبول فرما بانیان محرم میرے واجب الاحترام بزرگوں بھائیوں کا سب سے زیادہ بچھایا ہے میں حقیر دی نوکری شاہ والی بی بی اپنے بارگاہ وچ قبول فرما انہاں ساری دعاواں دی قبولیت واسطے ایک صلوات دا آواز بلند اجازت ہے ذکر پاک کی ابتدا کر سلام کرو عرض کر رہا ترکہ بڑا سنبھال کے دنیا کو بے گئی ترکہ بڑا سنبھال کے دنیا کو بے گئی ایک معجزہ دکھا کے دنیا کو بے گئی ترکہ بڑا سنبھال کے دنیا کو بے گئی ایک معجزہ دکھا کے دنیا کو بے گئی قوم وعدہ احسان مند زوال ہے فضا کی کائنات فضا حسین پال کے دنیا کو بے گئی اللہ حق کہنے محتاج نہ ہوئے پھر عزت حسین اس بلند ہو گئے فضا حسین پال کے دنیا کو بے گئی بسم اللہ فضا حسین پال کے دنیا مڑی گئی اتنی بہترین پرورش اتنی پاکیزہ جھولی پروان چڑھن لگ کوئی عام ہستی نہیں مارا جن بہرائن کا بہت ہی حسین ہے پرنے جڑے بول سکتے ہوئے عبادت ہے اتنی بہترین جھولی اتنی نایاب پرورش پھر حسین جوان ہو کے کیتا کیا ہے عرض کر رہا جنت کو کربلا دا محلہ بنا دیتا سبحان اللہ جنت کو کربلا دا محلہ بنا دیتا انبیاء ماں سلف دا مصلی بنا دیتا آباد و شاد رہو جنت کو کربلا دا
محلہ بنا دیتا، انبیاء بنا سکتا مسلح بنا دیتا، اندھی زوار سوچ لکھا میرے سلام جنگل خرید کر کے محلہ بنا دیتا، سلوات عظمت حسین کے سارے صحابہ مل کے پڑھا، ملک حبش میں شہادتیں نام ہے انہوں نے تخت جدی رکھ کے دور دے سفر کر کے دہلی سے سید آتے آئے محمد دی دید دروازے تے آ کے اپنی جبی رکھ لی، آپ نے متھا رکھ کے آتے میں حبش دی شہادی نہیں میں تیرے پترہ دی دائی بن کے آئی ہوں، بولو بھی جڑے بول سکتے ہو، میں ایک مملکت دی حکمران نہیں، میں تیرے پتراں دی کنیز بن کے آئی ہوں، میری نوکری قبول فرماؤ، اندر داخل ہوئی قرب سیدہ حاصل کیتا صحبت سیدہ وچ رہی، آل محمد تسا سارے دا ٹرایا قبول فرماؤ، اس حبش دی ملکت ہے جناب فضلت ہے دو تین مجلس ہو سکتی ہیں دے فضائل وچ کیونکہ کافی خدمت کی تھی علی دے پتر دی، میں اس زمانے وچ قصیدہ پڑھنا ہے اس واسطے ایک دو منٹ اس بیبی دی شان تے بیٹھا رہنا، ایک دو گلاں کرنا چاہتا ہوں تے بعد قصیدہ، دروازے سیدات زندگی بسر کی تھی دن رات جھاڑو برتن زہرا پتر پتر دے جھولے چلا رہے ہیں برتن دھوئے ہاں جھاڑو رہے ہاں پنج ماہ کے مقام تے کٹھے جھاڑو دے رہے جناب فضا جناب سیدات ویڑے دی دھوڑ گرد اڑ اڑ کے سفید بالا تے پکوندی ہے حسین اڑتے ہوئے فضا تے بولے اما فضا سارے گھر وچ کوئی کنیزہ دی کمی کوئی نہیں اسا تیری عقیدت تو واقف ہے زیادہ کم کاج کر کے ضعیفہ ہو بڑھڑے ہو عمر رسیدہ ہے زیادہ کم نہ کیتا کرو تھک کو دے اس کو حسین نمو چم کے مسکرا کے آدھی بجڑی بھی ہاں ضعیفہ بھی ہاں تھکاوٹ بھی ہوتی ہے لیکن تیری امامت کی قسم ہے جدا سارا دن تیری ماں دے بیڑے تک کم کر کے اپنے حجرے جا کے آرام کر دیا کہ تو سنوے میرا آ کے میرے گلے چ باہی پا کے میری طبیعت دا حال پوچھ دیو میری سارے دن دی تھکن ہی دور ہو عظمت حسین سلامت گلیں تورے جھولی والے بچے جان دین جو ماما دی جھولی جو ذکر آلے محمد سنن لگے ہو سن دے آنے نے نسلیں تھوڑی آباد رہے جڑے مستقبل دے آلہ دار بنے ایک دن عید دے روز سیدہ دے پتر نے آ کے آکھیا کہ ساڈے کپڑے بی بی آکھیا دردی دے کو کہ دردی کو کپڑے نہیں لیتے گئے کہ مدینے دی دکان تو کپڑے خرید نہیں کیتے گئے سچی مستور دے منہ چوں فل بدی نکلیا ہے کہ کپڑے دردی دے کول آواز قدرت جبرائیل جی رب جلیل میری سچی کنیز پترا نال وعدے کر بیٹھی ہے جلدی کر پاؤ شاکا مالک جنت دی چیز زمین تے آواز قدرت یہ جبرائیل اے تے کپڑے پہ منگ نہ کر حسین جنت دی منگے تے زمین تے پہنچا اپنی کوشش کیا بات ہے یار تھوڑی عقیدت کیا بات ہے جنت مالکا دس صدقہ مالک کو سلامت رکھے یہ تو کپڑے بن گئے جبریل کپڑے چاہے دردی بن کے جانا ہے یہ نہیں آخر جو میں جبریل آیا زنجیر در ہلایا دقل باب کیتا ایا زنجیر باب دی من کا بولی کون جبریل کھڑا دے آنا خیات الحسنین میں علی دے پترا دے در بھی دوڑے دروازے تے کھڑا سلامت رہو آنا خیات الحسنین میں حسنین دے در دیا پہلے تو آخری نمازی پہ انتہائی دے جس پسند بلند ہو سکتے اس دے اجر مل سکی جنا خیر میں حسن دے حسین دے در دیا زنجے بار دے ملکہ دھیرے دھیرے نال بولی
درمیے دروازے تے انتظار کر میں بطول دے گھر دے برتن پہ دھو دیا میں سیدہ دی نوکری وچ مصروف اپنی مرضی نال دروازہ کھولا جناب فضا بھی جان دے دردی نہیں جبری ہے اج دردی امر خدا نال ہے اللہ دے آرڈر نال اج دردی ہے کپڑے مشغول کیتے واپس مڑ لگی جبریل تو برداشت نہ ہویا بول پیا دے گل سن تو بھی دروازے دی نوکر ہے میں بھی اس دروازے دا کمی ہاں اگر میں دردیاں تو بطول دے پتراں دا دردی ہاں اتنی دیر میں کوئی اس دروازے تے کھڑا دیتے مسکرا کے کپڑے والا ہاتھ بدھا کے آ دیے نہیں کھڑ سکتا اے کپڑے چاہ تے آسمان تے ٹر وج میں حسن دے کپڑے بہ بنا سکدی ہاں بولے او سرکار عزت دے سی حسین دی ماں تو معاف جنت دے کپڑے تے مان پیا کرے نے میں جو لے میں حسین دی منہ بولی اما ہاں میں جو شاہی چھوڑ کے ہی درد کنیزی کیتی ہے میں اتنا ہی نہیں کر سکتی حسین دے حسن دے کپڑے نہیں منا سکتی اس دروازے تے اچا نہ بول یہ کوئی عام دہلیز نہیں اس دہلیز تے او نبی رکدے جن دے پسینے جو اللہ نبی خلق کیتا ہے یہ کوئی عام دروازہ نہیں لیکن گل سن تو گل کیتی ہے نوکراں والی نوکراں دے بھی درجے ہوندے میں گل سچا کہ دی انشاءاللہ میرا اج اسی نوکراں نے بھی درجے ہوندے نے ہن گل سن میں تے کو سمجھاواں تو کیڑا نوکر ہے تے میں کیڑی کنیزا تیرے تے میرے وچ فرق کتنا ہے زنجواب دی ملکہ مسکرا کے پیا دی تو دروازے تو بہر والا نوکر ہے میں ویڑے دے اندر والی نوکر ہوں میں ہر لمحہ زیارت سیدہ اچ رکھ دی میں ہر لمحہ حسین دی کنیزی اچ رکھ دی تو دروازے تو بہر کھڑنا ہے اچھا ایڈے مان جو بھی کرے نہیں ہیں حبش دی شاہی چھوڑ کے آئی ہیں خاندان چھوڑ کے آئی ہیں انہ مدینے آنے کچھ دیتا بھی ہے این دروازے تو کچھ ملے آئی ہے زنجبار دی ملکہ مسکرا کے پیادن میں علی دے محمد دے ویڑے دے وچ اج نماز مبتت ادا کی تھی ہے نماز مبتت ادا کیتی ہے تاج شاہی قوت کے سمجھتی ہمیں جڑی سیدہ نے میں کو ادا کیتی ہے مسکرا کے پیادن گھٹ فخر ہے جو سردوں میں چادر لہا پاک بی بی دی جتی صفا کیتی ہے چٹے والا بچوں کے ہی میں کئی باری میں کو غازی دے باپ دعا کیتی ہے زندگی دے دن بسر کیتے جناب فضا نے بچیاں واسطے ایک لفظ پیا دا انہاں دی اصلاح ہوئے جو مجلس وچ چنج فضا دی بانی ہے چاندی بنانے والی چاندی بناونا جاندی ہے خواہش آئی کہ کوئی ایسا دروازہ لبھے جڑے سونے دے کاریگر ہوئے جڑے سونا بناونا جاندے ہوئے تقدیر کو دروازے تے گھننا ہی ہے جے دروازے تے انہاں دی ایک نظر کرم پہاڑ تے ہوئے ارادہ کرن پہاڑ سونے دے ہوئے جی وقت گزرتا رہا ایک دن جناب کمبر مولا علی دے گھوڑے دا سائی سے نوکر ہے اس لیے اور جناب فضا دی ملاقات ہو گئی دروازے تے یا علی مدد پیر مولا علی مدد کمبر بھائی کیا حال ہے خیریت ہے مزاج ٹھیک ہے زندگی کی میں بسر پی ہوں دیئے مسکرا کے آدھے فضا میں کھیٹا خوش قسمت آ میں علی بادشاہ خاص نوکر آ سننے بچے ہو میں علی مولا دے گھوڑے دا خاص نوکر آ فضا ایڈے سا ایک خاندان شاہی حکومت ریاست مملکت اس سب کچھ چھوڑ کے این دروازے تے جو آئی ہیں کدا کوئی تخت بخت شاہی کچھ یاد بھی ہے مزاج تے بادشاہ مال ہے اتھا کہ تو برتن دھوتے نہیں اس ماحول وچ کدی تے کوئی حکومت بھی اپنی یاد آئی ہے تخت بھی یاد آئے شاہی بھی یاد آئی ہے
मुस्कुरा के बया दिन में कुताज दशा ही तू वाते दिसदा मैं कुताज दशा ही तू वाते दिसदा मैं कुताज दशा ही तू वाते
ਉਹਨਾਂ ਦੇ ਅਕੀਦਿਆਂ ਦੀ ਮੁਹਾਫਜ਼ਤ ਫਰਮਾਵੇ। ਸ਼ੇਰ ਪੜਾ ਕੇ ਗੱਲ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਉਸ ਆਖਿਆ ਇਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਰਤਨ ਤੇ ਛਾੜੋ, ਇਹ ਨੌਕਰੀ ਤੇ ਗੁਲਾਮੀ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਹਿਜ ਤੇ ਕੋ ਦਿੱਤਾ ਕਿਆ ਹੈ, ਕੁਛ ਪਾਵਰ ਹੀ ਤਾਂ ਦਿਖਾ। ਅੱਜ ਜੇ ਸੁਣ ਸਕਦਾ ਹੈ ਤਾਂ ਤੱਕ ਮੈਂ ਦੱਸਾਂ, ਮੈਂ ਕਨੀਲੀ ਹੈ ਸਹੀ ਹੈ ਤਰਾ ਕੇ ਮੈਂ ਬਤੂਲ ਦੀ ਧੀ ਦੀ ਨਾਲਾਇਨ ਸਾਫ ਕਰਕੇ ਇਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਪਾਇਆ ਕਿਆ ਹੈ, ਮੁਸਕਰਾ ਕੇ ਰੰਜਵਾਰ ਦੀ ਮਨਕਾ ਪਜਾ ਦੀਏ। ਮੇਰੀ ਆਪਣਾ ਪੱਕੇ ਰਲੀ ਅਕਾ
سمکان میں عاشق لوگ تو مزاج ہی رومن ہے اس آنے ہی رومن کل میں ختم کیتا ہی اس میں مسلمانہ دے دربار چوبا گئے ماں خالی ولی پتر روتا ملیا دروازے پہ آ کر چلنے میرے پاس شبیر مجنوں مندر آئے بھراو چہرے دی عاشق بھیڑ بھراو چہرہ پیچھے حسین ان کا دربار نہ مل گیا روتا کیوں ہے تیری آنکھاں سرخ کیوں ہیں اج دی مجلس مخصوص ہے انہاں بزرگاں دی جڑے محنت کر گئے جنہاں پیدل تر کے ذاتی کیتی ہے زمانے میں ایسا نہیں جو حسین کائنات ہے کوئی غریب ہاں انہاں دے جملے تے انہاں دی محنت کیوں رو رہے مہین میرے دروازے تے ایک مریض آیا ہے بی بی اجے حسین کائنات تے تیرے تو بڑا حکیم کوئی نہیں سلامت رہے تو جو اتنا بڑا حکیم ہے تے معالج ہے تے ڈاکٹر ہے تے مریض لا گئی تیرے دروازے تے آنا اج کیو جی مریض آیا ہے جن دے آون نال تیری داڑھی تو ہنجو زمین تے بھی آندی ہے سیدہ تے مریض مدت لاغ رہے ڈھیر ساری بیماری وچ مبتلا ہے بہت کمزور ہے بی بی آ جائے اودے نبض چیک کر حسین دی بیماری دا پتہ کر جیڑی بیماری ہے اودا پتہ کر مت آ حجرے چ تمہیں بھیڑ بھرا بہ کے اوندی صحت واسطے نسخے تجویز کرے دے جے ہو سکتے تھے اس تو بڑی ستری کوئی نہیں روک کے بیٹھا دے نبض بھی دیکھایا بیماری دا پتہ کرایا بی بی اجے وقت رو لگ کیوں ہے کیڑی بیماری وچ مبتلا ہے سید بھیڑ دے چادر چھپ کے بیٹھا دے مدت لا کرے ڈھیر ساری بیماری وچ مبتلا ہے تے ٹھٹا صاحب ار کے سیدہ دے زینب ڈھیر سارے خون دی ضرورت ہے سلام بھی جائی ستر پہ آئی کہتی ہے ضرورت ہے بی بی اجے چھئی کھڑ انتظار کر میں ہن آنی ہاں حسین انتظار کرن دوڑ کے جا فتح یار دی حویلی چو دو پتروں کو نال لا کے اٹھائی ہے جتھے مظلوم رو رہا کھڑا ہے دو پتروں دے ہاتھ نپ کے حسین دے ہاتھ رکھے بیرار دی داڑھی چم گیا جے تو نہ رو انہاں دے خون نال بچدے تے میرے گھر تے ترک حاضر ہے کیڑا شیعہ جڑا اینا دی ہے جنہ راتی جی ہائی نہیں کر سکتا سیدہ دے اس خون دی بھی اوپو ضرورت ہے لیکن مکمل صحت یاب نہ ہو سی بھرا دا ہاتھ لب کے اون دے دروازہ تے آئیے جن جنازے جو مسلمان تیر مارے فرواد جولی جو 13 سال دا قاسم اٹھا کے ہاتھ نہ کے حسین دے کول گھنئیے قاسم دا ہاتھ حسین دے ہاتھ رکھ کے آدھی میرا 13 سال دا یتیم حاضر ہے تو بڑی مکار نہیں ہے اج دی مجلس وچ انشاءاللہ بچدا ہی تے گن من سید دے مکمل صحت یابی نہیں وقت بھراو دا ہاتھ نہ پکے اون جا تے آئیے یہ تو علی دی دھی دا خیمہ علی دی اون دھی دا خیمہ جہن دین تجھی بچڑے قربان کی تر ہے کرے بھائی سب تو پہلے جڑی جنگلیں گجڑیے ڈو کربلا میں صدقے ہوں ڈو عید دی دریا دے کنارے تے تسر مارے گا ڈو کربلا وچ نکھڑن جنہ کو گلیندی گلیندی پوری لاہور مہمان آ ہوئے اے بیا جی میری بہن دے گھر تو تر کہا تھا بچ سکدے تے دین بچا اپنے مریض کو جتنا خون ہے میں علی دی تھی دے سکتا
حسین تو رو نہیں سید چھٹا صاحب ہر کہتے ہیں مکمل سیاسی آدمی نہیں چھوٹی اولاد والے بیٹھے ہو جو نے سید ہو جس طرح سے میرے کو معافی دیوائے ہاتھ نہ پہ اٹھا کہنا یہ جتا اسکر دی ماں کا گھر ہے ہن نیاز حسین میں سادات تو معافی منگیے جتا ڈوے بہن بھیرا اسکر دی ماں روند بیٹھے 18 دی اندر اسکر جا کے آلیاں تے ہاتھ رکھے رو کے اج تیرا بھیرا نہ روے میری اوکھیا تے بھاوے سو کے تے پھوے سے یا سیدہ اگریہ قبول فرما بی بی آدھے انہوں نے بچ دائی تو مجھ بچا سیدہ دے مکمل صحت یا نہ ہو سی وہ تو مسلم نے دروازے تھے بی بی آدھے اس طرح میں ترہے بطولہ بیٹھی رہی انہوں نے صحت یا ہوں نہیں سیدہ دے مکمل نہیں ہون رکھے لفظوں پہ آگیا اچھا رمیے بھیرال کے ملنے چپہی پا کے آدھے تیرے دروازے تو مریض ہوئے تے مریض خالی ملے حسین اے تیری شان نہیں آ میرے نالا میرا اونا ہاتھ نہ پہ اٹھائیے جتا عباس دی حویلی ہے اور ہائے کرے زندگی تک کوئی پتہ نہیں اندر داخل ہوئی ہے تڑے پہ عباس حجر تو بہر ہے ادب کے سر جھکا کیا تھے سردار نوکرہ میں گھر کی میں آئے ہو بی بی علی عباس میرے میرا اونا مریض ہے جے کو ڈھیر سارے خون کو ضرورت ہے فضل دا ہاتھ نہ پہ حسین نے قدمہ پہ رکھ کے آتے میرے پتر حاضر سیدہ دے مکمل سے اپنے اپنے علی دی تھی اچھا رومی ہے عباس دہت نہ پس رونگی حسین کے کو لائیے حسین اے میری ماں دیا دعا ماں لائے این عباس دے میں کو بڑے مان ہے این عباس دے چہرہ میں ایک لحظہ نہ دیکھا میں کو کائنات چکی نہیں لگ دی لیکن تو نہ رو تیرا مریض خالی نہ ہوں گے اے میرا عباس حاضر ہے ون تیری بچتے ہی بچا مریض بچتے ہی بچا سیدہ دے مکمل صحت یا نہ ہو سی ترے واری علی دی تھی مٹی تے بیٹھ چکی ہے تے اٹھی بھی ہے بھیرا دے گلج بھائی پا کیا دے دس میرے گھر دا کیڑے تر کا باقی بہ گئے سیدہ دے اوہ چاہی دے جے کو تم 18 سال برکے علی پلے دی رہی ہے میں صدقے ہوتا ہوں علی دیا دیت رو ترا دیا ہوئے اکبر دا ہاتھ رب کے بھیرا دے ہاتھ رب کے رو گیا دے ون بچا پا مریض میں لیو کیا دے بھاوے سو کیا دے بھوے سی سیدہ دے صحت یا مکمل اجڑی نہ ہو سی بی بی آدھے کیری شہنا مکمل صحت یا ہو سی بیڑ دے گلچ بھائی پا کیا دے یہ سارے اندھا خون تھکے بیٹے سنے نا ان سارے اندھے خون نال صحت یا ہو سکتے مکمل صحت یا گئی اندھی تا ہو سی ہاتھ جرسیاں پاویں بغیر پلہار اٹھا دے سوار ہوویں اس رنگ نال شام دی اگلی ہے جاکھیں جو میں خالی ملی ہوئی ماں کے دھیا سال برابر دی شام جو قید رہ ہوئے پتھر جھل کے جلد دو مدینی آسے اس ویلے میرا مریض مکمل صحت یا ہو سکتے کیا بات ہے بھائی علی دیاں دیاں تو رکھنا دی ہوئے بی بی جو حسین مت رو نہیں تو حسین ہے تو میں لجبال پیو دی دھی آن میں حاج رہا سیدہ دے لیکن میں ہاں امام امام دا عادل ہونا کی ضروری سیدہ دے میں ایک اتنے دے نال کی مجھے نہیں ہوئی سکتا مضمون ہوئے ہر کسی دی ترتیب ہے ہر کسی دی محنت ہے میں تے کو اتنے تے نال گھن کے نہیں بھائی سکتا جتنے تے جعفر تیار ہے پتر تیرا وارث تے کو اجازت نہ دے گئے مٹی تے بہ گئی ہے بلا تشبیح بھرا دے گل چ بہ پھائنے ڈاڑی چوٹی کا جو حسین تے امامت دی قسم ہے جیڑے دی دی ڈولی میری جعفر تیار دے گھر گئی ہے میں انہاں کول کدا کچھ نہیں منگیا بی بی آج حسین میں کو منگڑ دا تھا نہیں آنا تیرے واسطے آج سوال ہی بال کے بیندے میں تو میرے حق اس دعا کر تو سائنہ قدمت کھڑو میرے حق اس دعا کرے دے رہو میں میں نیاں چاچے دی حویلی حجت تمام کرے دی امید ہے میں کو خالی نہ ملے سکتے سیدہ دے میں اس جگہ تکھڑ کے تیرا انتظار کرے سکتے
ون بطور دی دی شالہ تک اجازت مل پو گئے کرتوالے آئے قدم کا چین دیئے تریواری بھیرا تا چہرہ دے دی وقت بیا قدم کا چین دیئے وقت بھیرا تا چہرہ دے دیئے سردارہ قدم کریئے فضا دیئے چہرے تے موت زر دیا گئی کمبر لا گئیے مٹی تے بہ گئیے حسینی میں آئیں جی میں جھوک دے پاس پانیاں میں پہن دے گا نج بھائی باپ یا دل زینب کیا بنی آئی اچھا مین کر کیا دیا حسین میں تھاک بھائیا شاباس شاباس ہی میں حق مکار دے جی میں دا پک رہ دیا سیدہ دے حسین میں ڈاڑی تک بھائیا فضا زندگی
نصیب ہونی سیدہ جو گدہ میں ساری یاد ہے سیدہ جو اجازت میں دینا میں بیمارا سیدہ دیتا میں بھی حسین دو قربانا ایڈو پتر نال کھلوان ایک آپنا صدقہ دے ہوئے تھکے ہو ایک علی بھی بے اولاد ہی دا صدقہ دے ہوئے جو بھی اولاد دے اور کیا صدقہ دے آگیا سیدہ دے ماتم سونا لگ رہا ہے ماتم سونا لگ رہا ہے